السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں گلزار بھٹی صاحب دا ہک کلام تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ متاں سمجھیں سکھ ہن عشق دے وچ، ٻہوں ݙکھ ملدن حبداراں کوں۔ متاں سمجھیں سکھ ہن عشق دے وچ، ٻہوں ݙکھ ملدن حبداراں کوں۔ کئی عاشق روندے ݙیکھ ٻیٹھاں، ڳل لا لا تے دیواراں کوں۔ رل ڳئے سلطان سکندر کئی، نئیں ݙیہدا اے سرداراں کوں۔ گلزار پویندے گودڑیاں ڳل، پچھے ونڄ مل ویندے یاراں کوں۔ گلزار پویندے گودڑیاں ڳل، پچھے ونڄ مل ویندے یاراں کوں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔